Arabie Shala, donc ça c'est le père du défunt. C'est le père du défunt, l'Ard Alikum, et lui, c'est lui qui a besoin de doua. On a tous besoin de doua, mais c'est lui qui a le plus besoin de doua, lui, son épouse et sa fille Barakallahu Fikoum, et bien sûr, et donc Inch'Allah. Sadaq, sadaq. Après tout ça, salam alaikum. Ana Abdel Adil Charot, le quai de l'industrie, 220. Je précise هذه الهضره هذه بان تهلاو في الوالدين ديالكم وما تعملوش هذه المشاكل بان غادي بس ترحموا على شي حاجه اما الوالد ديالكم راه كيتاسفوا لكم حتى نتوما ردوا البال ليهم راهما هما سي فوتر كنز فوتر باغادي هما ولاد الوالدين ديالكم راه سي يسمعوا عليكم حاجه اللي هي ماشي مزيانه ولا تاثرت فيكم راه تاثرت فيهم ولكن هذا الشيء هذا ان لله وانا اليه راجعون واش غترجعوا للولد لا واش غتعمل المشاكل لا لا لي ولا الوالدين ديالكم ولا الولد اللي هو الله يرحمه اللي باقي ما شفناش هذه دابا يومين دابا ثلاث ايام هذه